دار الأولياء قطب الأقطاب دستقيري سرباس الأقطاب يا شيخ مربيا دستقيري سردار الغريب سرو سر دستقيري قربان العاشقية غوث العظم دستقيري بر بغدادية جمالية عبد القادر جيلاني بغدادية جمالية عبد القادر جيلاني غوث العظم يا جمالية عبد القادر جيلاني غوث العظم يا جمالية عبد القادر جيلاني غوث العظم يا زماني غوث العظم يا زماني عبد القادر جيلاني غوث العظم يا زماني عبد القادر جيلاني غوث العظم يا زماني عبد القادر جيلاني പ്രസിദ്ധ غوث العظم സർലോകം ലഭിത്തുള്ള സുപ്രഭു അബൂ സ്വാലിഹിൻ പുത്രർ ഗൗസുൽ അഅ്ലമി സുന്ദരി ഫാത്തിമ ബി പെരുമെടുത്ത ഗൗസുൽ അഅ്ലമി അജ് അബ്ദുർ റസാഖിൽ ജമാനിയ അബ്ദുൽ ഖാദിർ ജീലാനി അബ്ദുർ റസാഖിൽ ജമാനിയ അബ്ദുൽ ഖാദിർ ജീലാനി غوث العظم يا جمالي يا عبد القادر جيلاني غوث العظم يا جمالي غوث العظم يا جمالي عبد القادر جيلاني غوث العظم يا جمالي يا عبد القادر جيلاني غوث العظم يا جمالي يا عبد القادر جيلاني غوث العظم आदि की अंदर मोहब्बत का